أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. رب هذه الدعوة التامة والصلاة على محمد رسول الله إنك لا تخلف الميعاد. ये मरकज़ में एक मुस्लिम अफ्रीकी की अज़ान है, बड़ी खूबसूरत, बड़ी दिलसोज अज़ान देते हैं। बर्मिंघम ब्यूटीफुल अज़ान।